Merhaba Welê Ebûdê, îro em hatin helqok ecer, me berê 5 muhimê xitim kir. Ne waye? Ê tocêr, ê eynikê me fitilon û me qoyê dixtiyol kir. Îro em kerin meqer û me eyk ecer bi, ne muhim ecer. İnşallah. Dê were. Narin meqer. Tamam, tamam. Kav derê, av derê. Rabiştu. Em hatin meqer. Makal. Aa, Dana. oya. عقودنا عجار مرة تديا شاش عقد مرة قبول قبول قرار انت دانا عمدان گیوبان انا پرا گرک منه پیشی بعد محمد هنه پرا دجمت خوسته. Hala kabar bravo raçı. Hangi çok kokili? مکنی با خوک رو روم بی نقام هر مهمه نوه. Hala belki tegavu nerede? İş oraya. سعی کن جو هم بگارن. Bakarım. Haçı rabiştu. ها Al koku. عوارن نه. Hala da rabiştu. Rabiştu. رابيسو. Rabiştu. جامعة شدي زكاية تاجر العبيد أم هارن جام تاجر العبيد نوي. Ari ari. تاجر العبيد يجي بيشي معي. Hidira. نون نزيكا. Bir أيوه فيش فرق. kasine. Bir kasine. أحتاج إلى وين؟ عينيك يا صديقي. No no. No. ليه؟ Ama ama bakayım. Bir kasine. أيوه Hinler. آه. Hinler ne? ليه؟ نزيكا. Hi iskeye. شي شي نازي دايا. Are iskeye. شو عم نعمل من صورة مرتنا عوض عرين ماريو دخل تزوني عوض عرين ماريو دخل. ماذا ترى يا صديقي؟ Ne Mario? Ben ismi korkun ne bu? Yeni korksun şu. Vay bana da هذا هو korkun. الذي أعيشه. عثرت على هدفي. عم قلبي منازل. انصرف بعيدا. مرحبا. Abo. عبودي. تبا علي هاد شيء. Oy Mario. أو الشير فيرو هاي. برا برا بس. ولي. Şi. رويدك انزل أيها المرء. Robert Robert. ولي. Ki? أنا قاعد عندك أبو بوليس كاكراك نايك. Çırma mı? Aşağı. ولي قام بارمو دي. دوام لا يطاق. Bana öyle ben Aşağı ister ister. Ne oldu ne? Ne sen oldu? Oo, oo, oo. هيك يا أبو بلاو. عندك شيء جور. Ben kalmasın. عم بارمو دي. آه موسى. Aşağı gider kız. Oy! Oyduk var. Oy da kız. Ben de. Kim? O ne mare? Kızı mare. اقتل بالنار. Bu ne? بالنار شو بجمله؟ Mama? Aa, bak da أو أورا. Bu ne? Ne ora? Vakti ormuri oni. Hatalı demini. تلك المرأة Ne الضعيف var şey? مشين ما تفعله وتفلت أو من تشذي كده؟ Ki. أكيد في قريب كوجمعتا. تمام بفهم كانوا فأظن. Kam sekin dûr me kes heye, dûr me kes tune ye. Abî bikuj were. Ab hejar. Ay abi ha. ما قلت. آه حانت نهايته. الرابع الرابع. ليش يا عبيد؟ عبد ما بيت كشت. تبي؟ معناتها ويرو اور هيا هم كيف اير بكوجه. وبحبك موشن. اكام سراب دوارم سراب. عمنو غبا مو. كام ونو ديو اي سر سقفه بالذات اكي بكوجه معناه اوي. معناه ركين بوش بتزوني. از این جلد کجا بس سر سقفه تام تنه. اوكي اسد اسد اسد. اقول لكم ايطاليا. مني؟ عايز قرص دوكب دوكب يا حبيبي بعدين. ويتي بخوتي. أين؟ أين؟ لن تتجنبني إلى الأبد. هناك من سينقض عليكم. ورا ورا عشان معك نمسة أكلي عايز دبل سكن خد خد هو ده بحبه. شلو قوي زور نبینی. كي؟ قويت. قوي. عم كيوان مرجبو. منازل كله كوكوزا. اوه ايما كشتين عرضية والله. عايز عضين شكر. يرم أبان نمر ممر جدو لندنا. كويا كويا. اوه. ماما. اه تديا. يجي وداري كنتي. ويوت. يوت. وداري كشي. مرحبا. مرحبا خلاتي. ولاتي. تعمي ويتنين انا وقي سبعة طيبين ما بقاري. بابا قلاتي تشيك جيكو شو كان؟ كده يا دودي. بغير عتيبر نادي بي. كده أقوله. قوله. قوله واحد طابع. لا داري لو. على سويتش. أري. لا. أكشن. بلو. هر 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 هر. بزرگ بزرگ بزرگ. أوتشي. ابا. أها. ابا دست منو کرد. آه مرب. مهلا، ما كان ذلك؟ هاي مدودنه جور جورجی کشت. بكوني يعني. لو هو يدن. كوني. أوي. و نمر بل. أنا أخوك. اقول شعبي خون مكة بيجو مكة أو. وصلوا نكت. خافي كل كل. اوكي عم بقول. هنقول رجعوا. مرحبا. Av tune ye. Çi? Qey tê kuştin? Oh, Robert, Robert! Oh, Robert, Robert, oh, Robert, Robert! Ara kero mesxere av ana tune ye. Ara, ara! Hapis, hapis. Abi. Hadi. Tamam, ne kadar? Ne kadar oğlum? Neyse bu tabi. Ha البرهاية. Ne? Ay صندوق ذكر صندوق جوه. Sandık mı? O صندوق هو tamam. Sandık. Bir şavul bir yana. Ne? Onu. Şavul ona. Sabah kimi halkı? Kimi der halkı? Der halkı ne? Kolate kol, kolate. انتظر. انتظر شوي. انتظر شوي. Eyvah, eyvah, eyvah. Saka او بيد حاسه. Abi kızım. بابا كاوي وبيقول هو هو تكشف كرنا والله يا كنان هو. No, no. Kaya ki Onu onu بده قال. Ki. Onu. وي هو تفر. دي تفر قاموري. Kamori kuni. Abi çil veren. Kamu. Sarhoş. Abi hindi garo. Ovo, ovo. Am konum yıkın. Ne? Dede ne var? Gibi. Anne kay, laut. Dile. Şuraya. Din, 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 dina, dina. Beno. Kuyda. Yıkın ki başlayayım. Oh, ne koy var hemen. Ki. Ay ho diye. Şunu ne tevir? Olay tevir. ختام جيد. Hayır, hayır. Hayır, dedi tarbi. نعم قاش مارون هو قارت diye. Ana efendim kine babi. Ben onu bu, onu. Baba. Çok iyi. Aa, babi. Hangi çakırların? Sesimin yosların ben varım. Var can biriken hem ماذا؟ انتظر. öyle. أيها الوحش. Ben de koyacağım. Adam açıyor. Açıyor. في هذا الكهوف. Wala nikarim te xilas kim. Baba yedin. Wî min dî min tovilê kuşt. Oyen. Nemir. Nemir. Orada mı? Tamam gir. ليقة ليقة. لقد. Nerede? حاضر مرة. اوكي. بس خليني بخش كده. حرفيا رجع هاي بس انا اغلب استخدمكم. Gitti. Hadi koy koy koy. Koy koy. لكن شو بقرب بكجم؟ اخطر بالنار. Sen خليه. Kim? دينا دينا دينا. اكيام ليخم. خليزة. تم الأمر بنجاح. انتهى. ها هذه. ماري. تنام كي اوري بو بسر. اقتل بالنار. هاي ما بأوري كشت. هذه. هذه. يا مليخة. آه. عمل سلات خوراكن. تاجر العبيد ما كشت. داره عيف يسوي فقراء. هذا شيء. صورت المنظرة. تشابه ضعيف. ابو دقا حملی کرده گوشه. شكرا لك. شكرا لك. روح. الأفضل أن أبقى مستترا. تمام. هو عقدك دن. كيفاش معني زيكا رجل الدولة. قام هارن عقدك عجال. أنا.